نیست کرده تا خاندار چون من کرده کیلا ایشان پای ایشان پاسیم از کسی که آشنا است کار کرد که آشنا است کار کرد آلا کار کرد دنبالش میانی هستن اتی لگر چود اشی لگر مسیم چودم ما وشود توی کاریو آسان نیست از که ویریفیکیشن کاریو توی ایم از که دلیل چه گام مسان یا مسئله زاپیش است مسئله اکچولی چنین است پتاه امیش که امیش کارچی گومت یاسیس از گریز رسه ریکم سوی کایمی تو درمیان اشیا فون میں کزن بردرس فون ہے کن دل تم کور فون دن میں سج دل گڑ کڑ سو وے ایچ ایم ہسپتال یہ نس وے ایچ وچ عادل صبن اندر کن کریٹ یس یس نکاح کر دی مے خاندر کر دی یس وچ اس اگو انگیجمنٹ لو گڈ دیٹ مین چن وائف بیا گو نکاح سنس مذہب اس مچ نکاح گو دیٹ مین اچ نکاح ہمس مطلب خاندر وائف چھ وائف چھ ہمس پنن کیسی من چھ دنیا لیلا ویلا مجھے سال ویلا سن باقی چھ ہمس چھ ایکچولی وائف ہے اگر امس تعلقات بگڑمت مے دسا مجھے گھن ڈراپ ایکچولی پانے نیوز رپورٹر تو مے دسا لفٹ عادل صبن زبان بھی بوزان کسی اندر کنت پریکٹیکلی میں عادل صبن وون دن ات کن بہت مے سا دس لفٹ اتس آو امس کال اخ مے وون یہ کس ام ون دس ات کن یہ سان یوتھ کہ دس نت کیا ونانے ولا اور گا امس تلمس فسٹ ٹائم آو بوزن کہ اک کور لگا اکس لڑکس یا پنس خاندار مطلب بس بہت کتھ مجھے گھر موج یا بیس کت وٹ ایور یا سانے بین موج مطلب یوتھ تو مصیبت کوتا ون من بھروسے بھروس تہذی موج ونکس کیا پیش حس آو واقعہ واقعہ آس کور فون دس وال یور تو پہ لاگت امس چھری یہ مے پتہ کتھ لاگس یہ زنان ہاں یہ زنان مگر نکاح نشانی اس کر خاندر چھ کر کہ پہ یہ پھسم کس سر کیا اس کا کورمت کیا اس کا کورمت آلو کور دس میانی ہوتان ات لگن چھری چھری پہ یہ کتھ لاگان اس چھرین یل سان لڑکن پہ گھس تیل کر رشتہ کہیں تیل کر رشتہ کہیں یل یہ سان لڑکن پہ بان یل کور کر دلیل یہ اگر سارے لڑکن گھن کور گیا دلیل سمجھی طرح یہ دلیل یہ فسٹ ٹائم اس بوزمت کور لگا لڑکس شرین چھری پہ کتھ لگان اس چھرین یل سارے لڑکن پہ گھس تیل کر رشتہ کہیں تیل